یا چی سر کام هی اخوره لر ندونم که چوسیه یا پلون تر. مجددا برگشتیم با مشاوره لوری در خدمتتون. خب شروع کنیم با خانم شماره 1. بفرمایید. ماشاءالله نام خدا زکر بالا تیکلان صدا ایده رگبار گوزا. رگبار گوزات به به. آی شماره 2 بفرمایید. ای کنی گندگوزی بمین مجازی ولی خود 40 کیلویی چیزم درازی. مرحبا آقای شماره 3 بفرمایید. کارمون نبیده من یارن به رنگام، ما فقط به گوزاتون خندم. ایوی نداره رودو منی بوس نبیده. خانم شماره 4 بفرمایید. تیرانداز قابلی همیشه مسلح آل برده بود چو سه وی نیگر بگرد. بله یه بوهایی یا. آقای شماره 5 بفرمایید. نسیمی عود و بادی وزیده کنده یکی زبشیل ترمز برید. اگر بفهمم که بیم که کنم یا جاینست. نمکی ولس کردگیست منه بردا هر کی خبر دا باده به دردا. بله ضرب المثلی بسیار قدیمی و همیشه کاربردی. آقای شماره 2 بفرمایید. چه چوسی کندیه تشمن کارت معلومش پیاز خوری سیشم نهارت. مخم هم این فکر رو نکردم ولی خب بو همه جانه گیرید. آقا خدمه مشاوره اعلام کنیم ای مشاوره ادام داره تا درودی دیگر بدرود.